Bonjour à tous, bienvenue sur ma chaîne pour une toute nouvelle vidéo. Alors j'espère que vous allez bien. Nous, ça va très bien et comme vous voyez, aujourd'hui on a du beau temps. Alors aujourd'hui, on va présenter 3 recettes express, faciles et délicieuses. Restez avec nous. السلام عليكم، كيف نتوما؟ بخير وعلى خير؟ كنتمنى تكون الامور ديالكم يسرى في امان الله وحفظه. مرحبا اللي كيشوفنا اول نوبه، تابونا معنا في لاشين عالم لولو لو موندو لولو. اليوم نقدم لكم 3 ديال الاطباق سهله وسريعه ولذيذه. الطبق الاول عباره عن شوربه بطاطس ببواغو. الطبق الثاني ان فلان ديسير، والطبق الثالث رغايف معمرين بالكفته. بقاو معنا حتى لاخر الفيديو. مرحبا بكم. Voilà, on va commencer par faire la crème au caramel dont je vous avais déjà parlé sur une autre vidéo. J'ai beaucoup de personnes qui m'ont dit qu'elle n'était pas terrible, mais moi je vais vous montrer la façon dont je fais. Donc je modifie un peu au niveau du caramel. Vous verrez. غادي نعملوا انصامبل اليوم لا كريم كراميل الفلان. غادي تشوفوا كيفاش كنعدل الكراميل ديالي، وديك الساعات نتبعوا لي زيتاب ديال مسيو كويزين، وديك الساعات نزوقهم في الطويسات الدجاج. Donc tout d'abord, j'aurai besoin pour le caramel d'un verre de sucre. نبداو بالكراميل، كاس ديال السكر ربع ديال الماء et un tiers d'eau. نشعل العافية. Je vais allumer le gaz. Je vais y verser le sucre et l'eau. Le secret pour faire un caramel, c'est de ne pas y toucher ni avec une cuillère ni rien du tout. Juste remuer comme ça la poêle, mais sans y toucher. السر باش تيكون عندكم واحد الكراميل يصدق لكم، ما خصكم لا تعملوا فيه، ما تحركوهش بالمعشقه. تقدروا غير تحركوا هيدا بالكاسرونه، وهيدا عادي يبقى واحد ربع ساعه يطيب. عادي تشوفوا عادي اللون ديالو عادي يتبدل، عادي يولي دوغي مذهب، تما كتعرفوه راه الكراميل واجد. On va laisser cuire l'eau et le sucre pendant 15 minutes. Une fois qu'il commence à dorer et à durcir, là notre caramel sera prêt. Je voudrais juste rajouter que dans la recette du Monsieur Cuisine, on demande de mettre quelques gouttes de citron. Moi, j'en mets pas du tout parce que ça donne un goût acide et pas agréable du tout. Donc, je zappe cette étape. في المسيو كوزين عيطلبوا لكم في هاد لا روسيت ديال الفلان كراميل، عيطلبوا لكم تعملوا الليمون. انا ما كنعملوش حيت كيجيني المذاق ديالو ماشي هو هذاك، وما كاين علاش تعملوا الليمون. انا بالنسبه لي on voit qu'il commence à changer de couleur, qui devient doré, mais on va encore laisser parce qu'il doit encore durcir. On va encore laisser cuire. فوالا شفتوا بدا كيبدل اللون ديالو ولا كيولي مذهب. باقي عادي نخليوه تيزيد اللون ديالو باقي يتبدل ويقصح. فوالا ها الكراميل ديالنا وجد. ما عادي نعمل هادشي بالزربه، عادي نحطهم في الطويسات حيت عادي يقصح في الطاسه. دوك عادي نزرب راسي. Voilà, quand le caramel est prêt, rapidement je vais mettre dans des petits pots en verre parce qu'il risque de durcir. Voilà, il commence déjà à durcir. Une fois que le caramel est fait, on peut passer à l'étape du flan. Donc je vais vous faire, on va le faire ensemble au Monsieur Cuisine et en même temps ça sera un tuto vu que vous verrez les étapes du flan au Monsieur Cuisine. Voilà, غادي نعملوا الفلان مع Monsieur Cuisine وعادي تتبعوني. حنا انا بدي غادي نتبع غير
les étapes ديال المرحلات ديال مسيو كويزين. هانتوما كتشوفوا بريباري سيمول غامكان هذا عملناهم ديجا. لو سيترون انا قلت لكم لو سيترون ما كنعملوش. Je mets pas de citron. Placer une assiette, ça c'est pour peser le sucre. Ça c'est le caramel, on l'a déjà fait. Voilà. Ça on a déjà versé le caramel. Bon, donc verser 500 g de lait dans le bol. Voilà. Je vais chercher le lait. Ahnaya. Donc on va mettre à 0. Voilà, je verse le lait. Hop, voilà. 505. C'est pas grave. Suivant. Ajouter 4 œufs. Donc voilà, je vais y mettre les 4 œufs. « 130 » 140. Je mets toujours 5 grammes de plus. Je fais des bêtises. Voilà, d'abord, on va fermer. C'est déjà programmé. Quand on fait des recettes intégrées, tout est déjà programmé. Donc, il faut juste appuyer sur play. الفلان ديالنا واجد في لو بول. دابا غادي نكوبوه في طويصات الدجاج. Notre flan est prêt. On va le verser dans les petits moules en verre. غادي نقاد كل واحد يكونوا بحال بعضهم. Alors on va égaliser les quantités. C'est hyper simple. Et ça ne demande pas des ingrédients. Waouh, il y a du sucre, des œufs et du lait. Et en plus, c'est pas comme un tiramisu, il faut attendre longtemps. Donc là, maintenant, je vais le mettre 1 heure au frigo. C'est assez pour le manger juste après. Ensuite, je prends du papier aluminium. Des petits morceaux, donc comme ça, c'est assez. Et je vais emballer chaque flan. Voilà, comme ça. Bien les couvrir. غادي دابا نلوي كل فلان نلوي بوحديتو بالومنيوم. والله تيقوني راه كيجيو لذاذين. راه دابا غادي نطيبهم غير 30 دقائق ساهلين. يحتاجوا غير الحليب بيضات والسكر صافي. ما فيهم لا تمره لا والو. وحتى في التحضير عاد يجيو مزيونين. Même dans la présentation, ils seront magnifiques. نرجعوا للمرحلة ديالنا. On a versé كبينا ديك الفلان في الطويصات. كيقول لك غانسي لو بول. عمرو بليتر ديال الماء. انا عملتها ديجا عمرته بالماء. دابا كيقول لك لو باني فابور تعمل ليمون. انا نوري لكم. فوالا دابا عملنا لو باني فابور. غادي تحتاج باش يطيب لنا هاد لي فلون. غادي نحط 4 هنايا. فوالا 4. وغادي نحط هاد لو باني هذا من الفوق باش نعمل ديك الجوج اللي باقي. فوالا وعادي نعمل لو كوفركل ديالو. فوالا
Mettre l'ensemble de cuisson vapeur en place sur le bol mixeur et fermer. Voilà, d'abord à 30 minutes à 120 degrés. Voilà, la cuisson des flancs est terminée. Maintenant, on va retirer les pots pour les mettre au frigo. هانتوما طياب سالا ديال الفلان. دابا غادي نحيدوهم من هنا سخونين بزاف. تجيبوا واحد الخرقه نعملوهم في الفريغو واحد الساعه اقل واحد الساعه. Faites attention parce que c'est très chaud. C'est bouillant. Voilà. Donc, retirez délicatement le papier d'aluminium. Si elle colle à la pique, replacez le papier d'aluminium et passez à l'étape suivante. Je pense pas. On va regarder ensemble, mais je ne pense pas. Les laisser refroidir pendant au moins 1 heure. Voilà. On va en retirer un ensemble. Voilà ce que ça donne. On va piquer. Non, c'est très bien comme ça. Ils sont bien cuits. On va le mettre au frigo. Et puis on verra ensemble dans 1 heure ce que ça donne. Voilà, après avoir mis les flancs au frigo, on va commencer les msemen. Donc c'est des msemen qui sont délicieux. Franchement, si vous l'essayez à la maison, vous n'allez pas regretter. دابا غادي نبداو المسمن مسمن معمرين كيجيو لذاذين بزاف والله ما عاد تندموا ملي غادي تجربوهم. نبداو بشويه د الزيت. Donc les msemen, pour ceux qui ne connaissent pas, c'est des crêpes marocaines. Et là, on va les farcir avec de la kefta. Donc, j'ai mis un peu d'huile. Je vais faire frire les oignons. شحروا شويه البصله. ها البصله ديالنا بدات كتذوب. غادي نزيدوا لها ديك هاد الكوب هذا اللي كنا عندنا اونصومبل ديال القزبر والمعدنوس. شويه د الثومه. هذا القزبر والمعدنوس راه غادي يذوب وحديتو. نقدروا نزيدوا لها الكفته دابا ديالنا. فوالا دابا غادي نعمل لي بوافغون. هاد لي بوافغون انا عندي سورجولي، تقدروا تعملوهم نتوما طريين. دابا غادي نعمل واحد لا كويير ديال ملحه. هادي راه كتسوا اون كويير ا كافي. نص كوتشاره ديال الابزار. نص كوتشاره ديال السكينجبير، تسمحوا لي ديال الخرقوم. نص كوتشاره ديال السكينجبير ها هو.
ونص كوتشاره ديال الكمون. Donc pour la farce des msemen, des crêpes farcies, j'ai mis un oignon que j'ai rissolé, un peu d'ail, de l'ail frais, du persil, de la coriandre que j'avais mis en bloc, que j'avais congelé. J'ai mis également des poivrons coupés en morceaux. J'ai mis du sel, du poivre, du gingembre, du curcuma et du cumin. Là, je vais laisser rissoler et je vais couvrir pour au moins 10 minutes. Nous revoilà. Après 10 minutes de cuisson, احنا رجعنا. كيف تا بدات كتنشف هاد لافارس هادي. L'eau commence à s'évaporer, donc c'est bon, c'est très bien. Ensuite, je vais rajouter, parce que moi j'aime bien, de la purée de piment. غادي نزيد شويه ديال الهريسه. انا كيعجبني، نتوما شوفوا على حسب الذوق ديالكم، كيعطي شويه ديال المذاق. غادي نزيد نص كوتشاره. Vous pouvez le rajouter pour donner un peu plus de goût. Ensuite غادي نحتاج لا فيرميسيل دو ري، ولا كتعرفوها هادي راه كتباع عند العرب ولا عند لي شينوا. هادي سميتها الشعريه الصينيه، باش اللي ما كيعرفهاش ها هي وريتها له في امباليه. سينو انا ديالي ها هي واجده، ها هي واجده. عملتها في الماء طايب 5 دقائق وكتولي هيدا زعما طايبه. انا عادي غير نقطعها بالمقص حيت كتكون طويله. Voilà, la vermicelle de riz, je l'ai fait bouillir dans l'eau, tremper dans l'eau pendant 5 minutes. Et elle cuit rapidement. Donc là, je la coupe en petits morceaux. Voilà. كنكبها على هنايا على الكفته ديالنا. وكنخلط باش التشرميله عاوتاني كتدخل فيها. تقدروا تزيدوا عاوتاني لي شامبينيون، تقدروا تزيدوا زيتون مقطع، زيتون خضر مقطع صغيور، كتزيدوا اللي بغيتو. تقدروا تعملوها بالجداد، جداد بولي وشامبينيون راه كيجي مزيون بلا كريم، كيجيو مزيونين عاود. لي فروي دو مير، لي كروفيت، راه كاينه لو شوا. فوالا هادي بدات كتنشف، ها هي نشفت. فوالا حنا واجدين نطفي عليها. فوالا فينالمون بعد ما طفيت العافيه قلت علاش لا ما نزيدش الزيتون خضر مقطع صغيور، كيعطي اللذه وعاد ما تحتاجش عاوتاني يطيب، يعيد يتخلط مع التشارميله. Voilà, j'ai eu une révélation de dernière minute. J'ai rajouté des olives vertes coupées en morceaux. Faut juste les mélanger, donc voilà, c'est encore chaud. Faut juste mélanger, pas besoin de rallumer le feu. Faut juste que les olives elles se mélangent à la marinade, à la farce. Et voilà. On va laisser refroidir. Et on va préparer les msemen. Nous revoilà. Donc notre farce est prête. Elle a refroidi. احنا دابا الكفته ديالنا بردت.
دابا غادي نلويو المسمن ديالنا. هذه هي لاباط ديال المسمن. Donc c'est la pâte pour faire les msemen. Ça, on peut les acheter dans les magasins chinois ou alors chez les arabes. تقدروا تجبروها عند العرب ولا في المحل ديال الشينوا. غادي نوري لكم شنو غادي نحتاج بيضه، ان œuf، نص كاس ديال الحليب، ان demi verre de lait، نص كاس د الزيت، ان demi verre d'huile blanche. الزيت خصها تكون بيضه. غادي نخلط. وغادي نبقى نجبد وحده بوحده. Donc une par une. Donc dans ce sachet, il y en a 40. Il y a 40 feuilles. C'est des feuilles de briques. 40 feuilles de briques. Vous pouvez faire les 40 ou faire ce dont vous avez besoin. Donc la quantité de msemen que vous avez besoin. Et congeler la farce et la ressortir de nouveau quand vous en aurez besoin. C'est comme vous voulez. Donc on va commencer. Voilà, comme ça c'est mieux. Je vais remplir avec 2 cuillères. 2 cuillères à soupe, c'est assez. Donc je vais former un carré. C'est hyper simple, hein? Voilà. C'est juste comme ça. Et je mets de côté. Donc on va en refaire une deuxième ensemble. Voilà, je mets 2 cuillères. Donc la pâte ici elle est congelée. Faut la ressortir à l'avance. Donc disons 1 heure à l'avance pour qu'elle décongèle bien. Et voilà. المسمنات دابا وجدوا. دابا غادي نطيبوهم المرحله الاخيره. Voilà, nos faux msemen sont prêts. On va les mettre dans les œufs, l'huile et le lait et on va les cuire. Voilà. Juste les passer rapidement. Et on peut les mettre sur la poêle. خصكم يدوزوهم هيدا دغيا وطيبوهم. حاجة سهلة ومزيونة. C'est rapide, simple et très bon. Voilà, une fois que c'est doré, c'est que c'est bon. Une fois que la pâte est cuite. Voilà, ها هما مسمنات تحمروا. السلام عليكم، نتمنى تكونوا بخير وعلى خير. كما العادة دائما وصفة سهلة سريعة بسيطة ولذيذة. اليوم ندير معكم أول شوربة في رمضان. اخترت لكم شوربة ديال البطاطس مع البوارو والبصل. بون، طريقة التحضير والمقادير. أول حاجة نحتاج إلى 1 كيلو ديال البطاطس. كنقطعوها على الطريقة هذه، نغسلوها ونقطعوها هيداك ومن بعد تنشفوها. نحتاجو 1 البصلة تقطعوها هيدا بهاد المربعات صغار، وواحد 2 ديال البوارو أو الكرات باللغة العربية والبورو باللغة الدارجة. بون، نوريكم كيفاش كتقطعوا البوارو. هذه يمكن لكم تخليوها تحتاجوها شي نهار شي شوربه وحده اخرى، ولكن حنا كنحتاجوا هذه القطعه هذه نصف اخر منها. نقطعوا الراس هيدا ونزولوا هذه الورقه هذه كتكون شويه مسخه تراب.
ونغسلها. من بعد ما غسلناها نقطعوها في النص هيدا بهاد الطريقه هادي. فوالا، ومن بعد مستطيلات على هاد الشكل هذا. بون المقادير ديالنا هما واجدين. بون على نار هادئه عافيه شويه مهله، نديرو واحد ملعقتين ديال الزيت بلديه ونزيدو البصل ديالنا. نشحرو البصل في الاول. كنتمنى الوصفات ديالنا د البارح تكون عجبتكم. خليونا الله يرضي عليكم دائما تعليق ولايك واعجاب. اللي عجبتها شي غوسيط او عجبو شي غوسيط شي وصفه دائما يقدر يشاركها مع وينشرها مع الاهل ديالو والاصدقاء ديالو. واللي كيشوفنا اول نوبه الله يرضي عليكم الى ما اشتركوا عنا في القناه، راه الاشتراك ديالكم والدعم ديالكم هو اللي كيشجعنا باش نقدموا لكم دائما وصفات بسيطه وغنيه وصحيه في رمضان. Donc on va faire un potage aux pommes de terre, aux poireaux. Donc on va faire frire pour commencer les oignons. Pas trop cuit. هاد البصل هادي ما نخليوهاش تتحمر بزاف، تبقى واحد 2 ديال الدقائق ندبلوها غير شويه ومن بعد نزيدو لها البوارو. هاد الوصفه هادي غنيه والله العظيم، غنيه بالالياف والنشويات. كتصلح رمضان مزيان، الحريره من بعد كتسقل. جربوا هاد الشوربه هادي وتعجبكم ان شاء الله، كونوا على يقين. Donc pour changer un peu de la harira, on va faire un potage. بعد نزيدو البورو. Voilà, on peut rajouter les poireaux. دائما على نار هادئه جدا، العافيه شويه ان بو دو. شحروا البصله والكرات والبورو. ملي كتشوفوا الكرات والبورو بقى كيطلق راسو شويه وبقى كيولي لاين، هانتوما شوفوا كي ولا. كنزيدو البطاطا ديالنا. On rajoute les pommes de terre une fois que le poireau et les oignons sont devenus transparents. البطاطس ديالنا بقات كتعرق شويه وكتطلق واحد الريحه، راه نتوما تشوفوها زوينه، لا هي ولا ريحه البورو. نزيدو ملعقه من الملح على حسب الاختيار، كاين اللي كيبغي مالح، كاين اللي كيبغي شويه الصوص. Une cuillère à café de sel. وواحد مواتي كويير ديال نصف ملعقه من الفلفل الاسود غالي بزهار. Et une demi-cuillère à café de poivre blanc. ومن بعد نخلطو شويه ونزيدو واحد لتر ونصف من الماء، لتر ونص ديال الماء. 1 litre et demi d'eau. ونخليوها واحد المده ديال 15 دقيقه حتى ديك البطاطا والبورو ديالنا يطيبوا شويه مزيان. بقاو معنا حتى لاخر الفيديو ان شاء الله. Et on va laisser cuire pendant 15 minutes. Pendant 15 à 20 minutes. فوالا هانتوما شفتوا الشوربه ديالنا تقريبا على توجد. ملي البطاطس كطيب صافي كنقدروا ديك الساعه نطحنوها، نطفيوها ونخليوها 10 دقائق تبرد او حتى 15 دقيقه. والسر ديال هاد الشوربه هادي هو هاد الجبن هذا اللي غنزيدو فيه باش كترجع ديك الساعه الشوربه يعني طالقه، كتولي كريميه. بون انا اخترت 4 ديال الكيريات، ماشي كيري ربي، لافاش كيري. بالحق تقدروا تستعملوا لافاش كيري.
Voilà, une fois que les pommes de terre sont cuites, on peut mettre les 4. Tu vas en mettre 4? Oui, 4. Pas un peu, mais 4, il le faut. 4 vaches qui rient. 4 vaches qui rient, oui. ها هي ملي نديروه ديك الساعة نستعملو الميكسور الخلاط. فوالا ها هي لاصوب ديالنا واجدة. ها الشوربة ديالنا كيفاش كتولي في الاخر لزجة كريمية ولذيذة، والله الا لذيذة جدا. ان شاء الله تشوفوها وما تندموش. عدلوها عطيوها للاطفال ديالكم وليكم نتوما كذلك. Voilà, la soupe est prête. Elle est bien onctueuse, elle a une belle texture, crémeuse. Voilà, j'espère que ces recettes vous ont plu et que vous les referez à la maison. Entre-temps, je vous dis à bientôt pour une prochaine vidéo. Et n'oubliez pas de vous abonner. Bye bye. فوالا كنتمنى ان الوصفات ديالنا اليوم الثلاث فلان مسمنات بالكفته والبوافرون. كفته وشنو الاخر؟ بوافرون اوليف. تسمحوا لي انا ما كنتش معاهم ملي كانت عدلاتهم، مشيت ندير لي كورس ملي جيت جبرتها كملت. هاد من بعد عدلت انا الشوربه ديالي. فوالا نولي نعاود فلان والمسمنات ديال الكفته والشوربه ديالنا د البطاطس والبوارو والبصل تكون نالت الرضا ديالكم وعجبتكم بزاف. ما تنساوش اللي كيشوفنا اول مره ديما يشارك معنا في القناه ويلايكي ويدير لنا تعليق او ملاحظه، ولا بغيتو شي غوسيت نعدل لكم ان شاء الله بكل فرح. واحد القضيه بغيت نزيدها، اللي بغى يزيد في الشوربه القرفه او الزيت بلديه فهو ممكن، واللي بغى يشربها عادي يعني بلا ما يزيد حتى شي حاجه حتى هو ممكن. افطار شهي بصحه فطوركم، والى اللقاء الى الغد ان شاء الله.